زندگی عزیزخان ویران شده است. میخوام که اطراف زندگی خود گره زندگی خود را میتونید که پیش تماشابینی ما کشید. مرا در آبرون مقصد لذت کرد بگیم، مرا غم داد، مرا بگیم شپلاقتی زد. اما شنیدیم که زندگی شکرانه اما دختری که سراینده است محض از روی شما ویران شده است. اساس دارد؟ اومد همین عصب فقط بازی کرده، همین غم میداد، خیلی بخون خیلی بخون خیلی بخون. همه مردم رقص داره، همه یه نفر راضی نیست. بعد از توی خونه بر اومدم، همه عزیزخان رضوان نگذار با ما دست مادرم که سم دختم انم خیلی بروک برداشت. بروک میافتی. شما از روی کدام یک مشکلی و پرابلم دست به خودکشی زده اید؟ میانی کلبه غم نشسته، دست به دست افگار میگردی. اومد اخیر خیال کرد که مرا شرمنده میکنه، فانگرام خواست میکروفون کشید ای دستم تلا کرد که موزیکا رفته است. اهمیت داده باشید مدتی 3 سال است که ما شرکتی بخ رو به همگان توسعه میدیم. مهاجران عزیز، میخواهید که حجت‌های خود را سری وقت بود کرده از سرحد گذارید، پس به شرکتی بخ مراجعه نمایید. زبیدالله، انتخاب شما کدام شرکت است؟ شرکت بخ. خبری خوش به کل مهاجران عزیز، حجت‌هایتان بود شده است و در خانه در حالت ناگوار قرار دارید یا اینکه بیمارید و از درد شکایت دارید، من به شما یک برادر را توصیه میدم که حجامه میکنه. یعنی که شما در کدام منطقه‌ای که نباشه در روسیه اومده شما رو در اجاره خود توبه میکنن و نگفته نماند که اگر شما از درد استوموره اذیت کشید، این کس اومده استوموره شما رو راست میکنن و با گیاهای شفابخش خونیکایی ارگانیسم شما رو به در میکنن. یعنی که سلامتی شما رو پورا به عهده گرفته شما رو از درد و از خنکی و از درد استوموره نجات میدن. بیاید بهترش به این برادر زنگ زنید، در یک مدت کوتاه به نزدتان حاضر شده شما رو توبه میکنن. سلام تماشابینان عزیز و پادپیچکان همیشه کانال مهراب پرو. من باوری کامل دارم که شما برنامه‌ام رو بی‌صبرانه انتظار هستید و این نوبت مهمانی برنامه استوراریس هستند، یکی از سراینده‌هایی که دیر باز در دنیای اینترنت و در دنیای شو بیزنس گمنام بودند، ولی امروز با جستجوی زیاد ما اون کس رو پیدا کرده و برنامه دعوت کردیم. میدونید مهمانی برنامه ما کیست؟ بیاید بهترش خودتون شناس شوید. پشیمانم از آن روزه دلم را با دلت بستم، در دل را برای تو از همه دل بران بستم. نکردی تو وفاداری باره بر این دلی خسته، به وفا آخی چی سازم من با این وای دلی شکسته. تشکر بسیار، صدای شیرین. خوش آمدید به برنامه ما. زنده باشین اکای رستم جان. سلام علیکم با کلی تماشابینان کانال مهراب پرو. با شما اکای رستم و اکای میرجو که ما واقعا هم با کار و بار فعالیت شما دست برداشتیم، برای که همه روزه همه وقت ای حال ما هنرمندا خبردار هستین در چی حالات باشیم. خواهش میکنیم که بیاین یک صحبت آزاد با تماشابینان با مخلصانی که ما رو همه وقت انتظار هستن یک برنامه کنیم. رحمت برای دعوت. عزیز خان، مصرع‌هایی که زمزمه کرده دقت من رو به حد جلب کردن. تماشابی رو نمیدونم ولی دقت من جلب شد به کدام خاطر که دلم رو شکستن. کی دل شما رو شکست؟ بیهوده در شهر آوازان نیست که زندگی عزیز خان ویران شده است. میخوام که اطراف زندگی خود گره زندگی خود رو میتونید که پیش تماشابینی ما کشید. زنده باشین. فکر میکنم که اودیتوریای تاجیکستان خیلی خورد است، آوازها تیز پخش میشه. البته. و به این خاطر خیلی زندگی پستی و بلندی ها داره، زندگی ناکامی ها داره، کمبودی ها داره و فکر میکنم که همین نافهمی و همین کمبودی های زندگی ما را به همین حال رسون و من ایرا خما گناهگار نمیکنم و شخصیت هم گناهگار نمیکنم. هرچی ای خواهش دل خودش میگه که رفت تو غزل هم چشم براهش نگران شد، دل شوره ما بود دل آرام جهان شد. فکر میکنم که کلانا خوب تربیه نکردن در زندگی چی بودنش پستی و بلندی باید صبر کنه آدم به مقصد ما رسیدن. اول چند زینخو را گذاشتن در کار و این را من ای حکمت خداوند میبینم. خیلی سبب همه خشید. عزیز خان، میگن که زنی سراینده بودن کاری آسان نیست. باید دندانی آهنین داشتن در کار که در تمام مشکل‌ها در تمام اون حالتایی که روبرو میشود آن زن باید پرطاقت باشد. شاید طاقت ینگر اکای رستم جان، زندگی یک راهی داره که به نهایت دشوار است. مردم فکر میکنن که سراینده شدیم میگن آدم ابله شدیم میگن آدم بی‌رحم. نه، ما در سیستم خواندگی ما که رستم ما زندگی کاری صنعتم دیگه، زندگی شخصیتی که در خانه دارم تماما دیگه. من در حیات در پشتی اکران دیگه آدمم، در زندگی دیگه آدم. همش آیا دیگر فهمی میشه.
اگر یا دیگر فهمی که نباشه زندگی را ساختن نمیشه. میگن لانه را پرنده ماده میسازه. به همین خاطر من فکر میکنم که همین نفهمی بین یا دیگر ما را به همین روز آورد. صبر نکردن تا خود نکردن و انتخاب خودشون بود. عزیز خانم، من از این بیشتر نمیخوام با سوالای خود باز حالت شما رو ناگوار کنم، ولی میخوام فهمم که شما چند مدت زندگی کرده؟ ما در توی شما اشتراک داشتیم. یا در کل نیست اکا. یک مدت شب کی دوست نه در کل نیست. عزیز خانم حالا زندار نبود، ولی صورت‌های دردآمیز زیاد میسرایه. همگی فکر میکردن که درد دوغی خودش، درد دلی خودش روی آهنگ میآید. در حقیقت همین به زندگی شما اومده مناسب رفتید. همین خیلی نه؟ من دیگه اسپاس سرودای غم‌انگیز نمیخونم اکا. چی میخوانی؟ من دیگه سرودی عاشقی کم میخونم، برای که غم چند که سر کنی با ایدم دام قمی دویده. اسپاس فقط سرودای شوخ رقصی که مردم تابش فقط بریده باشه. این در دلمون با خودم بمونه، در دل یک هر کس خودش میفهمه. در حقیقت در دنیای اینترنت قریب تخمینا 2 سال پیش نام به نام عزیز خان بود. بسیاری ها سرودهای او را، کلیپ‌های او را منتظر بودند و دوست می‌داشتند. ولی یک بار چه سبب شد که گم شدید از دنیای اینترنت؟ ما شکرانه خدا 1 سال خدمت کردیم مردم رو. مقصد بلیت حربی را گرفتیم. از نصیب باشد کار درآمدیم در فرهنگ نانای کشانیان به حیث معاونی به حیث فرهنگ. خیلی ایپای زندگی گوی میشه که زندگی همین طلب میکنه که مدت ایسانه دور باشی و روی زندگی خود راست کنی. سرودا به نهایت بسیار دارم با نزدیکی یک البوم با نام عمر در انتظار پیشکش همه تماشاگران میشه. بپروا و شکرستان. بهترین، یعنی شما خدمت رو به انجام رساندید. بله در سطح عالی بود. بهترین خدمت ما خوب گذراندم. کسی که میبینه بسیار حادثه ها ای خدمت دارم که اگر که بگم ممکنه 10 ساعت فقط بخنده. خدمت زور بود. ما بسیار خرسندیم که از طایفه شو بیزنس، از طایفه سرآینده ها هم رفته خدمتی اسکل رو با سری بلند به انجام میرسانند. باور کنید دارن مدرای حافظ تماما دیگه خیلی فرمان میکردیم. یعنی نه باید طرفی زدن و گفتن نه، طرفی صنعت دوستاری. سند رو دوست فقط سرود طلب میکنن. میشینن 80 100 نفر اکجان سرباز یک دو سرودی اوچا بخون، یک دو سرودی پدر بخون که ما یاد کردیم. راهی دورم بدخشان، خوجند، قبادیان، شهر توست زمزمه میکنیم با هم دیگر میگیریم، میخندیم، میخندیدیم. راست دیگه به نهایت روزای خوب بود. بسیاری‌ها میگن که عزیز خان از مود رفته است، ولی ما سببش رو نفهمیدیم که شما در خدمت بوده. در حقیقت از مود رفته؟ نمیدونم که راست دیگه ممکن شاید 1 سال از محیط اودیتور یوتیوب دور بودیم، ممکن کم و بیش ما را دیگه مثلا حرمت نکنن یا نشناسن یا باید نه که من همون اودیتوری که خدمت دارم 1000 نفر 10000 نفر که مرا تماشا میکنن حرمت میکنن، از همون ما میندارم که همیشه در بریم هستن. اگر 2 سال پس هم سرود برم همون نفرها ما را گوش میکنن. بسیاری صنعتکاران اهل همین شو بیزنس رو اهمیت دادن، زندگی خوب ندارن. یعنی که اگرچه ابرو و نفوذ بین جامعه چی میگن نام به نامشون هست، ولی در اصل در زندگی خوشبخت نیستن. شما در زندگی کی رو داره کی رو نداره خوشبخت هستید؟ شکرانه خدا پدر دارم، مادر دارم، برادر دارم که اگر در همه حالت من سخن کنم در بالانس. برادر عزیز خودم اکا استجان صدقه قدمات میشم. فرزند پدرم است. اکاتون فرزند پدر میوه باغ پدر است. از حال دل دیگر دایم خبر است. میگن ما برادر خدمت اول میگذارم در پیش پدر و مادر ما خوشبختیم. اویله بین‌الملل خوشبختیم. اویله زیایی میفهمیدگی همه خواندگی. شاید شوخی میکنن میگن که عزیز خان عاشق است، عزیز خان عاشق نام میبرن. در سلطان عشق. در حقیقت شما هم عاشق هستید؟ من عاشق بودم. عاشق یک بار عاشق شدگیم در حیاتم دوره مکتبی. شکست خورده؟ خیلی عشق دوره مکتبی هیچ گاه عدل نمیرفته. تا حاضر ما فکر میکنم همو غم و درد همو حسیاتی بود که مرا یک قدم پیش پرتافت و من هم آهنگساز شدم، سخنویس شدم، سرودخوان شدم. با اون خاطر من هیچ گاه فراموش نمیکنم همون شخصیت سبب شد که من عزیز خان رضا شدم. شما از روی کدام یک مشکلی و پرابلمی دست به خودکشی زده؟ این اساس داشت؟ نه حتی در بیمارخانه چند مدت خواب بودید؟ بیمارخانه در خواب بودیم. از فدراسیون سیراسی اومدن ما کم ترحیص نفس تنگی داشتم، با اون خاطر توبه کردیم. شکرانه خدا حاضر 100% یگان کامل نیست. مردک شدگیم واسه بعد خدمت. گپی که مش میدیم اساس داشت؟ گویا که نه تو با خودکشی خود رو رساندم. خدا نکنه که رستم خودکشی در شان و شرف انسانی چی نمیشه. درست نمیگیرم. و عزیز خان
بیاید اهل مهاجران سرودهای شما رو به نهایت دوست می‌دارن. یکون سرودی پدر یا اینکه مادر از یک موضوع بهترین شروع کنیم. مادر پیغمبر نیست میگن، اما از مادر پیغمبران رویدن. بزرگی مادر که تولید میکنه زن. بله. به همین خاطر میگن گل بیرزم صد رنگ پیشی پایت مادر، خاکی قدم آید روی دیدم مادر، ولی این همه هیچ است قدر تو کی بزرگ است، تو فرشته قلبی منی. یارو هم باوری من توی مادر، این دعایی تو از کی من خوش حالم هی مادر، تو نوری خاندان تو زبی همه جهانی ای مادر، جان مادری من. احسن، آفرین میگوییم. در حقیقت صدای زیبا دارد. مادران همیشه زنده باشند، حضور و حلاوت فرزندان رو بینند. عزیز خان، یک آوازه دیگر ما رو بتوقت کرد و ما محض خواستیم که همین به همین سوال خودمون جواب بدیم. شما راضیت خفه نمیشوید؟ این آوازه عجیب رو نگریستا. میگن که اگر سرانده چند روز پیش من رفتم بالا گیر کردیم. میگن که سرانده همون قدر اگر پیشروی کنند از پسش سایه آوازه ها میدوند. برادرو اینا میدونی چیه؟ یا پوچکی ای فیلم عربی میاد میگن این میتونه سنگ نمک گردوهای شما رو بریزونه و همچنین وسپلینش بگیره. برادرو که پریستو میخوان گردوهاشو میتونه که تبابتش کنه. مرحمت برادرو کدمی بخواه که عربی میاد پوچکی ای شیف فرمو زکاس کنه در کامنتر در مورد پیلوس مودا خودی حاضر مو معلومات بیشتر و خوبتر در لیچکای شما روان میکنیم. اما شنیدیم که زندگی شکرانه اما دختری که سراینده است محض از روی شما ویران شده است. اساس داره؟ نه که رستمی یگان اساس نداره. شکونه هنرمند است که سبک اسلوب خودش داره، سرودای خودش داره، ایپک کار خودش داره. کدام صنعتکاری که ای شهر قرآن تپه هستن ما هم یک جا هستیم، بگیم یک جا کلان شدگیم. سلام علیک دوستی و برادری، اینکه یگان اساس به زندگی نزدیکی نداره آدم. این یگان خیلی آوازه و دروغن، باور نکنید. یعنی زندگیش ویران شدگی است. من نمیدونم ویران شده زندگی داره نداره. من گناهگار نیستم با زندگی او هم گناهگار نیست با زندگی من. با زندگی کدام سرنده که ویران شد من گناهگارم. این خیلی که کرسف چکیم. والا بدون کسی ببینم که مرا انتخاب میکنه که یک مدتی دوستی میکنه برادری میکنه با دیگه نابود میشه. خطا نکنم مدت‌های زیاد است که روی صحنه هستید، کار و فعالیت میکنید و الکی چی میگن موقع خود رو در همین سمت پیدا کرده اید. شما از نگاه خود استعدادی کدام سراینده جوان رو میپسندید اختراع در نظر دارم و میخواهید آینده او رو درخشان ببینید؟ اکای رستمیان حوض اودیتوری تو همین قدر بسیار برآمدگی حافظه و هنرمند که فرق نمیکنه دیگه. اما کسی که سبک خود داره، صدای خودش باوری داره، او حتما به همون درجه بلند میرسه. مثال میگیریم فراناز بانو، فراناز شرف‌ها، به نهایت صدای خوب، سیمای خوب در میانه مردم الکی جا و مکان خود را پیدا کرده است. ما او شخصیت بهای بلند میدیم و در کارش برو دوست است، رفیق است. ما سلام علیک هستیم، نشستیم، پیشتر کار باره که داشتیم همکاری و دوستی رفاقت داشتیم. اما امروز در همین سال و محیط من فراناز به درجه بلند ما بهاش میدم. باز کیست؟ ما در اینترنت خطا نکنم خوانده بودیم که عزیزخان رضا به خانه یاسمین دعوت و خواستگاری رفته است. همین اساس داشت؟ نه اساس نداشت. ما او را حال قطعش رو پاروش تک نیستم با افینی خواستگاری. شاید از دور دوست می‌داشته. نه در کنسرواتوار راستیگه من پنجم کورس بودم و یکم کورس نو داخل شده بود. در اونجا یک بار دو بار دیده بودیم. خیلی مقصد میخوند در زال ما خار میخوندیم. در اونجا آمادگی بود ولی و سرود نبرآورده بود. ای همجا دیدیم تمام دیگه رو پاروش نیستم. این خواستگاری همه دروغه. ولی ما زنگی نیستم براتون. عزیز خان، من میخوام که مفصل در پیش چشم تماشابین همون حالت و روز و ساعتی که هر دومون یک جای بودیم و در توی من نتوانستم که شما رو از دست اون مرد خلاص کنم و او شما رو با میکروفون و با لغت میگویند که یک تا به شکمتون زد، همین رو به چشم تماشابین قصت کنید. خیر استم اومده همینجا. همین قدرش شما میگم که ما در یک توی در شهر قرغون تپه بودیم و من برنده محفل بودم و عزیز خان حافظی گلاونی همون محفل. بیاد بهترش خودش عزیز خان نخوند.
рости гап ай ҳамо аввале ту нафаҳмидам мондум бовар кунед ки чӣ ай сабаб шуд. аввале ҳамо туи акай Рустам агар аҳамият дошти ҳамо мардак мара бадди намедонам ба чӣ хотир мумкин ки маблағи туя бисёртар гирифтем ё мумкин як 20 минут бори дер карда будем барои базм саштан омад ами асабда фақат бозӣ карда ами ғам медод хеле бихон хеле бихон хеле бихон ҳама мардум рақс дорад ҳама як нафар розӣ нест. ман фикр кардам ки вай аз шумо талаб мекунад ки фалон сурудро хонед ё ҳамаи ки муфиқи сурудро талаби ма ман хондум, хонед ё ҳамаи номи маро сурудро гиред. хондум, даже узбекӣ хондем. Неки омад ахир хиёл кард ки мара шарманда мекунад, фонограмма хонса микрофонро кашид ай дастам тела кард ки музика рафтест як овоз набаромад. ҳама бовар карданд ки дар ҳақиқат зинда сарои дед. ман бисёр сурудтуёра зинда мегузарам ба ма ҳами асаб дига набард давиду шапалоқа як та задумш ки ҳамун сура дига мардум дига ҳа ма нигоҳ кардем айб шид ма задум як та ай танам дур кардам ва бигем ҷои пинҳонӣ рафтам гирехтам ай сам натарсед ки вай хеш табор фарзандонашу ки якон нафари наздикаш боз ба шумо проблема мекунад. хай ҳамо аҳли гурӯҳе ки дар онҷа буданд аҳамият надоданд ки мара ҳамо одам ғам додесай ай дасти ман чӣ меём мара дар обрум мақсад лезит кард бигем мара ғам дод мара бигем шапалоқати зад не ки ман чӣ кор мекардам ман дигар асабам набардошт. ман бовар мекунед то ҳол аз ёдам намеравад ҳатто ҳарчанд азизхонро аз ӯ дур кардан мехостам вале вай мардак сангу анамон хоку чизе ки аз пешаш мебаромад ба ҳамун тараф ҳавова медод. ганда ай мардум шумо аз мардум миннатдор шавед ки аз мардуми тӯйдоре ки миннатдор шавед ки дар ҳақиқат гардонда набошад бо санг шуморо ҳатто мезадагар оҷода бастагӣ барнома лекин ман аҳамият додам шумо ду чашматон ба ҳамон мард то охир ки мабодо аз дур чашматонро хато карда ягон ман мегӯям ай аввали ту мара мардак наз надид хеле мешавад ҳама розӣ як нафар розӣ нест хеле чанд туё шидеги шояд ягон чи талаб кард рад кардед катагӣ кардед. не фақат бихон бихон ягон гизала бихон ягон гизала бихон девонаша бихон дар ҳақиқат ба асаби сарандон мерасанд вақте як сурудо хонда исодаӣ мебиёнанд ки бас кун дигар суруда хон ё ки як дигаш мебиёнад як нисоҷон гула ки мана хон дар ин вақт чӣ хеле он сурудро монда ба ин суруд ҳар як мегузаред. саранда ба худаш репертуар дорад қисм ба қисм аммо инро мардум намефаҳманд. намефаҳмам ами аввале ту сар мешавад бихон як та бихон як та бихон як та бихон ва дига хай нашид мо атфе додемони ки хай камтар безеб шида ба ҳар ҳол хай кормо накардем ба ақш ин хеле ҳолатҳо дар ҳаёти шумо зиёд рух не медиҳанд. якум бор дар ҳаёти сарам шумо шоҳиди ҳол будем. азизхон ман медонам ки дар ҷомеаи мо ҳастанд дилу дилдодаҳое ки ба якдигар аз ҳам дур ҳам бошанд якдигарро дӯст медоранд мехоҳанд ки бо ҳам оиладор шаванд вале ҳамин суратҳои шумо онҳоро дар ҳамин раҳҳои дур пайванд месозад яъне ки як каме ҳам бошад чӣ мегӯянд дардашонро сабук мекунад. чӣ мешавад ки баҳри ошиқони худамон як сурудтон кунад. чароне ман ҳамеша сурудои наве ки оли пешиён нашида дар канали меҳрупро якум мехонам чунки ки подписчикош мара дӯст медорад тамошо мекунанд шумо ҳурмат мекунед як суруд мехонам ошиқи оли набромадаи ба наздикӣ меброям. мешунавем. умре ба ҳам дил бастаем аммо ҷудоему ҷудо як лаҳза дидоре расад он ҳам шавад сарфи видо хамӯш чун ситорагон тобем ба ҳам як назар чашмони ту гӯяд биё чашмони ман гӯяд мара оқибат ба ишқам зор мегардӣ таку тано бемор мегардӣ миёни кулбаи ғам нишасте даст ба даст афгор мегардӣ миёни кулбаи ғам нишасте даст ба даст афгор мегардӣ анхе музикаш мерава. ташаккур. ман фикр мекунам ки оҳангҳоятонро худатон эҷод мекунед. бале ман аз худованд талаб мекунем ки ҳамаи дӯстдорое ки ай ҳамдигар дур ҳастанд зиндагиҳоро дур кард ба ҳамдигар бирасонанд чунки танҳоӣ бениҳоят ҳиссиётиш безебае одаме ки танҳо мемонад рӯзҳое мешавад ки хича танҳо ҳис мекунад ин ноумедӣ нишонаи бигем нобудист ба он хотир ҳеҷ гоҳ ноумед набошанд ягон дӯстдорои ман. ҳар инсон дар зиндагӣ як лаҳзае дорад ки ҳеҷ гоҳ аз ёдаш фаромӯш намешавад чӣ лаҳзаи хушбахтӣ бошад чӣ лаҳзаи мусибат. шумо дар ҳаёти худ ягон лаҳзае ҳаст ки аз ёдатон намеравад. рости гап як лаҳзаи фаромӯшнашаванда дар вақти хизмат буд мара хостанд ки ёвон туй бирем ноҳияи ёвон туй бирем баъд аз
қисми ҳарбӣ биромадему мара либос додан, бурук 1 нафар, кирта 1 нафар, попши 1 нафар ва бояд барам туя бигзорам. ҳамон либосо дар танаи ман ноҳинҷорай, калонай, бурукш шудай, тасма надора. Рафтем ба мошин саростима рафтем. بعد از توی خونه برآمدم ها عزیز خان رضی نگذار با ما دست مادرم که سم دختم انم که بروک برداشتم بروک میافتی ما با تصمیم میگفتیم تا توی خونه رو رفتیم درآمدم که هم که برداشتگی با گفتم اکه تصمیم بیار که عیب شید خدا میگم توی چه خیلی میگذاشته باشه چه خیلی میگذاشته باشه تصمیم آوردن تصمیم بعد آوردن بعد شهر درآمد گفت که اکه حافظ خوش اومدی و تاشم اومدن یک بابای 90 ساله داشتم گذشت باز اینا گفتم خدا را شکر که ما با این حال نبرم این سانه ما شش ماه بود دوام ازور دست خیلی گویا برای دو جا بشینیم بدیم بعد فهمیدیم بنیم لحظه خانه ما الان که تصور کردم ماجوی شما باید توی ما رو مجبوری بردیدن که میزارم تصمیم نداره چخیل این حالت رو شما توقعت کردید اگر تصمیم نداریم بعد از میخوانی احسان یک لحظه داره ما را تامین کردن رهبرا همون چیزا را تامین کردن نه که در افسوس که درآمدیم باید توی سر میکردیم که یک بابای 90 سالش گذشته. دوستان عزیز این بود برنامه استوریز. مهمان برنامه ما بودن جوانی خوش‌آواز و استعداد عزیزخان رضا. اونی که دیر با شما دوستش می‌داشتید سرودهاش رو شنوید و امروز دیداری او برای ما میسر شد که مهمان برنامه ما گردد. خوش آمدید باری دیگر. تشکر برای چه پیغام داره؟ هر کجای باشن اول خرسان باشن، تنها نباشن، کیسه‌هاشون پری پول باشه، زندگی خوب داشته باشن و دستاوردهای ما را انتظار باشن، سرودهای ما را همیشه دستگیری کنن. با شما در کسب و کارتان برای موفقیت خواهانید. سلامت باشید.